بسم الله الرحمٰن الرحيم. مرشد ڀٽائي جي بيت سان. ماڪ ڀڄائين موليا. مٿان رات پئي. ماڪ ڀڄائين موليا، مٿان رات پئي، لوليون اجهڻ لڳيون، ويا ونجهه وهي. لوليون اجهڻ لڳيون، ويا ونجهه وهي. ڪلاچيان ڪيهي ڪو ڪونه آيو ڪڏهن. اسٽيج تي ويٺل سمورا پيٽيلف جا اڳواڻ، پيپلز پارٽي جا اڳواڻ، سامهون ويٺل استاد، راڄ، ڀاڳ، جيستائين هن آواز جو مائيڪ ذريعي آواز پڄي ٿو، اتي گهرن ۾ ويٺل مائون ۽ ڀينرون تن سمورن کي منهنجو سلام. سائين ڳالهيون تمام گهڻيون ٿي ويون آهن. ڪي هاڪاري ته ڪي ناڪاري پر هي اسٽيج، هي ميڙاڪو هڪ ماڙهوء جي نانء هو، نه ئي ڪو ٻيو ڪو ان ۾ ٽچ ڪرڻ وارو کي اجازت هئي ته ڪو توهان ٽچ ڪريو. اسان محبتون ڏيندڙ آهيون، اسان پيار وڍيندڙ آهيون، اسان حبون رکندڙ آهيون، اسان هجون هلائيندڙ آهيون، اسان اميدون رکندڙ آهيون، هي سڄو نظام اميدن تي هوندو آهي. موسيٰ لغاري ڇا هو؟ فرد هو، انسان هو، ذات جو لغاري ۽ ٻروچ هو، جيڪو مڙس ماڻهو هو. هو اوطاقي ماڻهو هو. هو پيار ڏيندڙ ماڻهو هو. توهان ان جي چهري ۾ نهاريو. ته هن جو معصوم چهرو آهي، اهڙي معصوم مرڪ آهي، جيڪڏهن ڪنهن کان ڪاوڙجي به پيو ته ان کي به مرڪ ۾ مرڪ ۾ ماريائين، مرڪ ۾ جواب ڏنائين، نه ئي ڪو ٽواري هئي، نه ئي ڪي لفظ ڳالهائين، نه ئي ڪا ٻي ڪا شيء ڪئي، اها مون سان لڳايو هو. جهلي جهول پنهنجو، جهلي جهول پنهنجو ٻين جي ڏکن لئه. جيئن هتي دوست ڪو چئي ويو آهي. جهلي جهول پنهنجو ٻين جي ڏکن لئه، مري پاڻ يار ٻين کي جياري ڇڏيوسين، ڪيل قول به پنهنجو پاري ڇڏيوسين. اهو مون سان لڳايو. جنهن قول ۽ فعل تي ۽ پنهنجو ڌن، رن، سڏ سڀ ڪجهه قربان تي ڪيو، اهو مون سان آهي. پيپلز پارٽي ڪڏهن ويو، ڪيئن ويو، ڇو ويو، تنهن جي مون کي ڪا به ڄاڻ ڪانهي. پيپلز پارٽي ۾ ان لاء ويو هو جڏهن ڀٽو صاحب کي ڦاهي چاڙهي ويو هو ۽ پيپلز پارٽي خاموش هئي ۽ پيپلز پارٽي جا وڏا نالا جيڪي هئا سي به درٻاري ۽ پڇ لٽڪائو ۽ گوڏا ٽيڪ ٿي ويا هئا تڏهن موسيٰ لغاري ان پيپلز پارٽي ۾ شموليت ڪئي ۽ جدوجھد ڪئي ۽ شهيد راڻي سان گڏ هن سڀ ڪجهه ڪري ڏيکاريو جيڪو هن کان پئتو ويو. هن جو شايد آئون نه پر ارباب وزير به ويٺو آهي اهو به شاهدي ڏيندو ته مون سان ڇا هو. پيٽيلف ۾ اچڻ، پيٽيلف ۾ اچڻ ۽ پيٽيلف ۾ ان کي تاتڻ اها پيپلز پارٽي نه هئي، اهو لغارين جو راڄ نه هو، اها استاد برادري نه هئي، ان ۾ ڪي ٻه نالا هئا جنهن ان کي تاتيو ۽ سيڪيو ۽ ان کي ڦڙڪايو ۽ ميدان ۾ لاٿو، اهو نالو هو اڪبر شاهه ۽ پير عليمي، جنهن. تعلقي سجاول ۾ پنهنجن بانين سان، ضلعي ٺٽي ۾ پنهنجي بانين سان به اليڪشن ڪيون جمهوري طور تي، حق هو ان جو، ان جنگيون وڙهيون. مون کي ياد آهي، ڪن ماڻهن کي اها ڳالهه وسري وئي آهي. خدا ڏنو سمو مرحوم به اسان کان ويو هليو آهي. خدا ڏني سمي ۽ سائين ستار لوهار سومري سان به مون سان لغاري اليڪشن ڪئي هئي. ضلعي ۾ پير علي مير ان سان به انهن اليڪشن ڪئي هئي. هارائي ويو ته هارائي ويو پر ميدان ۾ اهو مڙس وارو ٿي بيهندو هو. جيڪڏهن ڳالهه هلي ٿي تحريڪن ۽ جدوجهدن جي ته موسيٰ کي به ڪنهن چيچڪ جهلائي هوندي، موسيٰ کي به ٻيو به ڪو مامو بنيو هوندو جنهن جدوجھد جو رستو ڏيکاريس ۽ جدوجھد جي مول مٿا ڏيکارياس ۽ ٻڌاياس ته هيئن وڙهبو آهي، هيئن هلبو آهي، هيئن هلبو آهي. دوست ويچارا هوائي توائي ساڌن سوائي. ڪنهن تي گند اڇلائي ڇڏيون، ڪنهن کي ميار ڏئي ڇڏيون، نه اڳيان سوچون نه پويان سوچون، پنهنجون انائون، پنهنجون ڳالهيون، انهي سان تنظيمون نه هلنديون. تنظيمون هلنديون ڪڙيء سان، تنظيمون هلنديون پيار سان، تنظيمون هلنديون جرئتن سان، تنظيمون هلنديون حماسن سان، تنظيمون هلنديون سڌرن سان. ميدانن ۾، جنگين ۾، هٿيار اسان وٽ ڪو به ڪونهي، اسان وٽ پنهنجو قلم آهي ۽ پنهنجي زبان آهي، ان زبان سان اسين پنهنجي سڀ ڪجهه حاصل ڪري سگهون ٿا. اها زبان توهان کي اسٽيج تي به ويهاريندي، اها زبان توهان کي پٽ تي به ويهاريندي، اها زبان توهان کي کٽ تي به ويهاريندي، اها زبان توهان کي آسمان تي به پڄائيندي، اها زبان توهان کي آسمان تان به ڪيرائي ڇڏيندي. ڏونگر مون ڏورڻ آيو، ڪيچي ڪيچ وياليا. ڏور، ڏونگر ڏور، ڏوري ڏس، هلي ڏس، رلي ڏس، پني ڏس، تڏهن تون سڌرندين. ۽ پيٽيلف جي موجوده صورتحال ڪنهن کي ڏوهه ڏيون؟ شفيع سکيو پايو آهي. آئين مطابق جيڪو آهي سو به خاموش ستو پيو آهي. هت ڇا پيو ٿئي؟ ڏينهن کي به رات ڪيو ويو آهي. رات ته رات آهي پر ڏينهن کي به رات ڪيو ويو آهي. اها پيٽولو فوج باقي باقي آهي جيڪي پولڪ ٿا سڏائين موسيٰ جا. هن کي حق نٿو پڄي ته موسيٰ جا پولڪ سڏايون. موسيٰ اها هستي هئي، اها تخليق هئي، جنهن پاڻ لٽيو، پاڻ پروڙيو، پاڻ ڏٺو، پاڻ وڙهيو، پاڻ ميدان ڪيائين. اهو موسيٰ، موسيٰ کي پڙهو ته سهي، موسيٰ جي چهري کي ته پڙهو. چئو ڇا ٿا يار، ڪمال جي ڳالهه ٿا ڪريو اوهين. ان ۾ نوڙت به هو، ان ۾ نياز به هو، ان ۾ پيار به هئي، ان ۾ پنهنجائپ به هئي، ان ۾ اها ڳالهه هئي جيڪا تنهنجي دل ۾ هئي، اها موسيٰ وٽ هئي. موسيٰ اها شخصيت هو، جنهن کي ڏسڻ ساڻ ٿڪي به لهي ويندا هئا. توهان ۾ موسيٰ کي آڻڻ وارا ڪير هئا؟ موسيٰ سان قرباني ڪنهن ڏني آهي؟ دلبر دوستو! ٿورو پويان اڳيان به ٿورو سوچبو آهي. ڪنهن جون ڪئي ڪمايون به نه وڃائبيون آهن. موسيٰ منهنجي تخليق هو ضلعي ۾، جنهن مون پنهنجي پڳ موسيٰ کي مٿي تي ٻڌائي. ان جو شاهد منهنجو سئوٽ ويٺل آهي، اڪبر شاهه جو پٽ ويٺل آهي. ان کان پڇي ڏسو، موسيٰ جي توهين پيا چئو ته دغائون ٿيون آهن، بيوفايون ٿيون آهن، تيئن مون سان به محسنن دغائون ۽ بيوفايون ڪيون ۽ ڪڏهن به مون کي ضلعي ٺٽي ۾ يا سجاول ۾. موقعو ڏيڻ جي بجاء ماٺڙي ڪري گهر تي ويٺا ۽ ان صورتحال کي سمجهندي مون موسيٰ کي فون ڪيو، موسيٰ حيدرآباد رهندو هو. مون چيو عليا لغاري لال ڇري ٽاڻي جي ڇٽ ڌڻي جا پاسي وارا ٺهيء جا ڄرڪا تو ڪونه کاڌا آهن. هليا توکي آئون پڳ ٿو ٻڌايان ضلعي جي. اڄ دعوائون ڪندڙ الائي هوندا ته هي فيصلو اسان ڪيو آهي پر اهو غلط آهي فيصلو عطا شاهه جو هو ٻئي ڪنهن جو ڪونه هو. تڏهن موسيٰ لغاري ضلعي جو صدر ٿيو جڏهن ته آئون ان ضلعي جو اميدوار هوس. مون پنهنجي پڳ موسيٰ کي ٻڌائي ۽ اهو چيومانس ته هن پڳ جي پارت اٿئي متان سڀاڻي مون کي ڪير ميهڻون ڏئي ته هي تو اهڙو آندو لغاري جنهن به ڪچا پڪا سڀ کائي ڇڏيا. هي موسيٰ انهن مان نه نڪتو. هو وفادار هو، هو وفا ڪندڙ هو، هو پيار ڏيندڙ هو، هو نياز نوڙت ڪرڻ وارو ماڻهو هو ۽ هو نه پڇ لٽڪائو رهيو، نه گوڏا ٽيڪ رهيو، نه سائين هو ان کي منهنجو سرخ سلام آهي. جيئي سنڌ، جيئي استاد، جيئي موسيٰ لغاري. منهنجي کاٻي پاسي.